اچھا، دیسی انڈے بھی رکھے ہوئے نے؟ جی ہاں، دیسی انڈے بھی رکھے ہوئے۔ تو چیک کرو۔ اے اتھے انڈے مرغیاں دینیاں یا؟ مرغیاں انڈے دینیاں، مرغیاں نا۔ اچھا، پچھے فارم بھی ہے جی، کافی اساں مرغے پچھے چیک کری رہے ہیں۔ پتہ چلی رہا ہے واقعی یہ دیسی انڈے یا تکو ایسا۔ اے انڈے تساں نے سامنے، ٹھیک ہے۔ اے انہاں انڈے نی اساں گارنٹی دیساں، انہاں چ بچہ نکلسی۔ اے مرغیاں نی سپیشل بولی ہے۔ اے دیکھو، سارے کٹھے ہوئی گئے۔ اے تو میں نا 100 سے زیادہ ہی ہے جی۔ اے ساریاں ککڑیاں انڈے دینے آلیاں۔ نا جگہ بنائی ہے انہاں نے بہنے واسطے۔ جے اگر نیچے رہنا چاہن، نیچے رہی سکنے، جے اوپر بہنا چاہن، اوپر بہی سکنے۔ کاروبار جے اساں دیسی ککڑاں شروع کیتا، کتنا خرچہ ہوئی گیا تھا، کتنے پورے ہوئی گئے، کیا نظام ہے نا؟ تقریباً اساں 1.5 لکھ روپے نا مال آندا۔ ٹھیک ہے۔ تے او ویکسیناں شیکسیناں، ٹیکے شیکے کیتے، او تقریباً 10، 20 ہزار روپیہ لگی گیا۔ انہاں کی ویکسیناں ٹیکے لانے پڑے۔ تے اس تو بعد جناب جیڑا نی برتن برتن پانی شانی کری تے تقریباً 20، 30 ہزار روپیہ پر ہور۔ 2 لکھ لگی گیا۔ یا تقریباً اتنا لگی گیا۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ ساڑی خدمت ایک اور برانڈ نیو ولاگ نے حاضر ہویا۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گیٹوں نکلنے ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ، ٹور ہوئی گیا اگے باڑیاں نی طرف سارا۔ تاں اساں کی نظر آئی رہیاں اتھے بکریاں اور گائیاں جیڑیاں اتھے کری رہیاں چرا۔ تاں باقی کڈنے موٹر سائیکل باہر، سائیکل بہنے اور ٹور کرنے آں اگے روڈ آلی سائیڈ۔ اور روزیاں ہی بازاراں چ وی اج کل کچھ وی نہیں ہونا آ۔ عوام تاں اساں کی اتھا نظر ہی کرنا اچھنی۔ اور روزیاں ہی عوام شامی نے ٹائم نکلنی ہے باہر، او وی صرف پکوڑیاں اور سموسیاں واسطے، انہاں نی خریداری واسطے۔ تو ویسے عوام اساں کی اتھا نظر کونی اچھنی ہے۔ خادم آباد سوں نکلی تے اگے اساں ٹور ہوئی گیا گنچور انکر روڈے پر۔ اس ویلے اساں جائی رہے ہیں بل پیراں سوں اگے انکر آلی سائیڈ۔ ماشاءاللہ تساں تکو ہے اتھا آلیاں نے بنگلے، ایک سوں ایک پیارا بنگلہ اساں کی اتھا نظر ایسی ہے۔ اساں اس مین روڈ اپنا جانے، اگے لنک روڈ ہے موڑا ملکاں والی، اس روڈ پر جاساں۔ اس نے کونے پر بہت ہی خوبصورت بنگلہ ہے، ٹائلاں شائلاں اس پر لگیاں ہوئیاں۔ یہ اساں بنگلہ بہت ہی دوروں نظر اچھنا۔ تے باقی اگے تساں تکو ہے موڑا ملکاں والیاں نے بنگلے، ایک سوں ایک پیارا بنگلہ اساں کی نظر ایسی ہے۔ اتھا ملک ساجد ہوراں دکاناں بنائی ہوئیاں، ماشاءاللہ انہاں اے تاں بازار ہی بنائی اوڑیا ہے۔ میں نے کیا ہی بات ہے جی، رونقاں اتھا لگیاں ہوئیاں، اے ویکھو نا۔ کیا حال ہے جی؟ اس بازارا نے بیک سائیڈ پر تساں کی ماشاءاللہ پارک بھی نظر اسی ہے، جتھا بچیاں واسطے مختلف قسم نے جھولے لائے گئے۔ او اتھا اچھی طرح انجوائے کری سکن، جیڑے ڈڈیال نہیں جائی سکنے، میرپور نہیں جائی سکنے، چکسواری نہیں جائی سکنے، او اتھا خادم آباد اچھن تے کرنا انجوائے۔ اتھا جیڑے جھولے لائے گئے، او چھوٹیاں بچیاں والے جھولے لائے گئے، بڑیاں بچیاں والے جھولے نہیں ہے۔ تقریباً 7، 8 سال تک بچے اتھا انجوائے کری سکنے۔ اس بازار نے سربراہ بھی ساڑے نال بیٹھے ہوئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ملک جی، کیا حال ہے؟ کرم ہے جی۔ صحت ٹھیک ہے؟ شکر ہے مالک۔ بازار میں نا ہن صحیح گرم ہوئی گیا، ماحول بنی گیا اتھا۔ ہاں، بنی گیا بازار، بازار آ گیا۔ بازار کیا ناں رکھیا اس نے؟ پتہ ہے، بسم اللہ سٹور رکھیا، ادھر لکھیا۔ اے تو سٹور نا ناں ہے نا، ہاں۔ بازار نا؟ بازار کو نہیں ہے۔ عبداللہ آباد۔ نا، آباد کو نہیں ہے۔ اے ساجد ناں بنیا ہوا، سب سے بنایا ہوا، ماڑا کچھ۔ اے ساجد نے بازار بنایا، اے انہاں نے والد ہے، ماشاءاللہ اتھا بیٹھے، اج ہمارے لیے ٹائم پاس کرنے سا آئے۔ ایہہ لے بیٹھے ہیں جی۔ چلو، اے کہ ہن خادم آباد سائیں نہیں جانے پینے گیا۔ ہاں، لوڑ کوڑی۔ ہن اتھا اپنا بازار ہوئی گیا۔ ایہہ لے۔ میرا بازار والے اتھا اچھنے پے تے کونا۔ ہاں۔ ہاں، اے جڑا تھوڑا گولا۔ اور جی، تساں سناؤ، سب ٹھیک ہے؟ اللہ جی۔ گپ لانے سارے ہو سامی؟ ہاں، ملک ہوراں کو ٹائم پاس کرنا چاہیے۔ روز اچھنے اج آئے ہو؟ روز، روز۔ اے روز ماشاءاللہ اتھا اچھنا جی، میں نا اتھا ہن رونقاں لگیاں گیاں، ہر چیز لبھی جانی ہے اتھوں۔ ہر چیز ہے، آفر لگی بڑے۔ ہاں۔ مرغا بازاراں نالوں 10 روپیے ریٹ تھلے آ۔ جیڑا ادھر ادھر اسی اس نے 10 روپیے تو ویسے ہی زیادہ لگی جاسن۔ 10 روپیے، ہاں، 10 روپیے گھٹ آ ریٹ بازاراں نالوں۔ تو باقی اتھوں اساں کی آٹا ملی سکنا جی، اور اس بعد اگر اساں بال شال کٹوانے ہون، او وی ہوئی سکنا، مرغا چاہینا ہویا، او وی اساں ملسی ہے، تیل شیل ملنا ہویا، او وی ہوسی ہے۔ اور اس تو بعد باقی اگر تساں چیزاں چاہینیاں ہون، او وی ملسن۔ کیڑا تندور ہے؟ اے تندور لگا ہوا قربان حسین۔ اچھا، اے روٹیاں ہی نہ لائیاں۔ سو آپو لاؤ نا جی۔ جی؟ آپو لاؤ نا۔ آپو کیوں نہیں لانا? آپو تو میں دیر لے آ۔ منہ سر سڑی جانا۔ منہ سر سڑی جانا۔ ہاں، منہ سر سڑی جانا۔ لانے رہے ہو سونا۔ چلو ٹھیک ہے۔ بہترین ہے۔ تساں کی مرغا بھی ملسی ہے جی، مناسب ریٹاں وچ، دیسی بھی ملسی ہے، ولیتی بھی ملسی ہے، زندہ بھی ملسی ہے اور تیار بھی تساں کی ملسی ہے۔ جیڑا تساں کی چاہینا ہے، او تساں کی اتھوں ملسی ہے۔ ہر ایک چیز تساں کی ملسی ہے۔ اے تاں ہوئی گئے نا چپس پکوڑے، اس تو بعد تساں کی اتھوں برگر وغیرہ بھی ملی سکنے، شاورمے بھی ملی سکنے اور رول وغیرہ بھی ملی سکنے۔ اور سموسے بائی رہے باری باری۔ واقعی انہاں سموسے تقریباً جیڑے بنائے ہوئے نا، او 100، 150 بنایا ہوا۔ پہلے تاں سموسے تیار کری رہے، اس تو بعد اے پکوڑے تیار کرسن۔ تیل صحیح ہن گرم ہویا ہے۔ پتہ چلی گیا واقعی تیل گرم ہویا ہے۔ کہنے 100 بکی جانا ہے۔ جی، جی، اللہ نا شکر۔ ادھر بنے میں ادھر مارو۔ اے تے بنی تے تیار ہوئی گئے نا، ہن بس عوام انہیں خریدنے آلی اساں چاہینی ہے۔ تساں ادھر اچھنے ہو، پتہ نہیں کیا وجہ ہے۔ اساں سوں نسنے ہو، اساں نال ناراض ہو کے۔ نہ، نہ، کوئی مسئلہ نہیں جی، ناراض راض نہ۔ ہن اساں بزی ساں تھوڑے، ککڑا شکڑا پانی پائی تے ہونا آیا۔ اے سو پا رکھیا؟ جی ہاں، ککڑا، کبوتر، ککڑ۔ اگے تساں اتھے دکان نہیں رکھی سی، برگراں شرگراں؟ نہ، نہ، او ہور بندہ سی۔ ہور بندہ سی ہے؟ او بندہ ہور سی، او چلا گیا۔ اگے پاپا بائی رہے سن کہ بازارے جا مرغا ملی رہیا، اس تو اتھا جا ملسی ہے، تقریباً 10 روپیے سستا ملسی ہے۔ اے کوئی ٹھیک بائی رہے سن؟ نہیں، خادم آباد ساڑا موتی رانا ایک سیم ریٹ ہے۔ اچھا، تساں انہاں نال ڈیلنگ ہے؟ ہاں، انہاں نال ڈیلنگ ہے۔ وہ دینے اساں کی جڑا نا، اس نے مطابق ہی بیچنے۔ دیسی مرغا بھی ملنا ہے؟ ہاں، دیسی مرغے بنانا، اسو اتھوں دی چیک کرانا، دیسی انڈے۔ یہ دیسی انڈے بھی رکھے ہوئے نے؟ جی ہاں، دیسی انڈے بھی رکھے ہوئے۔ تو چیک کرو۔ اے اتھے انڈے مرغیاں دینیاں یا؟ مرغیاں نے انڈے دینیاں، مرغیاں نے۔ اچھا، پچھے فارم بھی ہے جی، کافی اساں مرغے پچھے چیک کری رہے ہیں۔ اس حویلی نے پچھے کافی زیادہ ککڑیاں، مرغے نہ رکھے، وہ انڈے دے رہے۔ اے ریٹ کیا ہے دیسی انڈیاں نا؟ دیسی انڈے نا ریٹ جناب ہے، چیک کرو۔ پتہ چلی رہا واقعی یہ دیسی انڈے یا تکو ایسا۔ لوگ چیک کرنے دیسی انڈیاں نا رنگ۔ سر جی، اے انڈے تساں سامنے، ٹھیک ہے۔ اے انہاں انڈے نی اساں گارنٹی دیساں، انہاں چ بچہ نکلسی۔ انہاں نال اساں مرغے بھی لائے ہوئے، ٹھیک ہے۔ اے سوئیاں مرغیاں ہن، جڑیاں او بڑیاں مرغیاں ہن جناب، او انڈے دینیاں سوئے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اے مشری نا، گولڈن نا، ہر کلر نی ککڑی ہے، جس طرح بندیاں نا سیم رنگ نہیں ہونا، اس طرح انڈیاں نا اپنا اپنا کلر ہے، ٹھیک ہے۔ تساں اے انڈے کھانے والے واسطے بیچنے نے یا جی، اساں کھانے چوزیاں واسطے بیچنے؟ چوزیاں واسطے بھی تساں کھڑی سکنے ہو۔ انہاں چوں بچہ گارنٹی دیساں، جناب بچہ نکلسی۔ چاہے مشیناں چ رکھو، چاہے ککڑی تھلے رکھو، اساں انہاں نال مرغے بھی لائے ہوئے۔ ادھر اساں دکان رکھی ہوئی ڈیزل پٹرول، ٹھیک ہے۔ تے ڈیزل اے اساں رکھے ہوئے؟ جی ہاں۔ تے اے بوتلاں جو بائی رکھی نے آ، کہ رمضان مہینے آ، اساں ککڑ شکڑ کونے ہونے آ۔ اب جرسی راہ ہی جڑا اساں کوئی بندے کی رکھی سکنے، ہاں۔ اساں بائی دیو۔ پہلو بنتا ہوا۔ مرغے جڑے رکھے ہوئے، بیک سائیڈ رکھے۔ 50 کوئی 100 مرغا دیسی جڑا پچھے آ۔ اے انہاں مرغیاں نے اے انڈے جڑے اتھا دے رہے، سپلائی کرے اور گارنٹی دے رہے کہ انہاں انڈیاں وچوں بچے بھی نکلسن۔ فارمی مرغے جی۔ اے فارمی مرغے تے اے اپر کبوتر ہے، ٹھیک ہے، 500-600 روپے نی جوڑی دینے۔ بھائی کبوتر جڑے 2000 نی جوڑی دینے اچھے، جڑے اڈنے آلے کبوتر۔ تے دوئی جڑی جوڑی عام ہے نا، وہ 500 روپے نی جوڑی دینے۔ ریٹ مرغے نا فی الحال اے لکھیا وا۔ اے روز چینج ہونا سی نا؟ اے روز چینج ہونا، 8 اپر جانا۔ اسے طرح مطلب اساں بھی گھنے نے، وہ بھی 8 اپر پیسے اسے طرح دینے۔ ٹھیک ہے، اس تو بعد چیک کرانے آں، دیسی مرغا رکھیا وا، او سامنے۔ تے اے سیل کرنے آلے مرغے۔ اے سیل کرنے آلا مرغا ہے؟ جی ہاں، دیسی مرغے۔ تے باقی اس تو پچھے میں بڑی ورائٹی پئی ہوئی ہے جی۔ اے او مرغے ککڑیاں ہیں نا، جڑے دینے انڈے۔ اے مرغیاں نی سپیشل بولی ہے۔ اے دیکھو، سارے کٹھے ہوئی گئے۔ اے تو میں 100 سے زیادہ ہی ہے جی۔ اے ساریاں ککڑیاں انڈے دینے آلیاں ہیاں۔ اے انڈے دینے نے، اے سفید مرغا دیسی ہے۔ اے اساں ایویں خوبصورتی واسطے رکھیا ہوا نال۔ ٹھیک ہے۔ تے باقی نے او پار بھی ہے، چیک کرو جو ککڑی نال کھلتے ہوئے۔ ہاں، وہ تو تیار ہوئے نا، ریڈی ہوئے۔ اتھا انہاں کی دانے شانے بائی جائی رہے، پانی شانی اتھا دتا جانا ہے۔ اے بیچنے ہو؟ اے ککڑیاں ککڑ بیچنے ہو یا خالی انڈیاں واسطے رکھے ہوئے نے؟ اے ککڑیاں انڈیاں واسطے رکھیاں، دیسی ککڑ بھی نال اساں بیچی نے آں، مطلب، کئی نہ ہویا، تولے نا حساب۔ ٹھیک ہے۔ ویسے سارے 1800 دینے، اساں 1500 روپے کلو دینے۔ ویسے تو نکے گوشتاں دے حساب نال دینے، تساں آخیا کہ بڑے گوشتاں دے حساب نال دے رہے ہو۔ مارو، باہر بھی مارو۔ اچھا، ادھر بھی کافی زیادہ ہے جی۔ اے تو تقریباً 200 کال ہوسی ہے، 200 ہوسی تقریباً۔ ہاں، تقریباً 200 نہیں ہے، تقریباً 90، 95 روپے ہے سارے۔ اچھا، 90، 95 جی۔ شکر بھائی، تقریباً 100 کو بڑی جانا۔ ادھر بھی اتنے ہی ہے جتنے اندر سن۔ اساں چیک کرو جی، کتنے زیادہ انہاں کول اے مرغیاں اور مرغے، ماشاءاللہ جی۔ ایک اساں کول مرغی آئی، نویں ورائٹی، وہ چھوٹی مرغی ہے، پر وہ اچھا، سامنے وہ پر۔ وہ چھوٹی مرغی آئی، اس نے چھوٹی نر کونی ہے جا، وہ بھی آنساں۔ تخلیقی مرغی۔ ماشاءاللہ جی، اچھا بزنس ہے۔ اے نا جگہ بنائی ہے انہاں نے بہنے واسطے۔ جی۔ جے اگر نیچے رہنا چاہن، نیچے رہی سکنے، جے اوپر بہنا چاہن، اوپر بہی سکنے۔ باقی اے انڈیاں واسطے آ۔ ہاں، انڈیاں۔ اور تاب والی نے یا ویسے ہی بیٹھی؟ بیٹھی ہوئی انڈا دینے واسطے۔ وہ انڈا دینے سے بیٹھی۔ اے چیک کرو سکنے ہو۔ اے انڈے دتے نال نال، ٹھیک ہے۔ اے انڈا انہاں دتا ہے۔ اے مرغی ہے۔ اے بچے کٹنے دی ہے۔ اے بچے کٹنے واسطے تھا انہاں والی ہے۔ نشان لائے ہوئے دیسی جڑے نا، اصل سیل اوریجنل۔ اچھا۔ اے تقریباً 2-3 دن رہ گئے بچے دینے واسطے۔ ماشاءاللہ جی، شاہ کاروبار تساں اتھا شروع کیتا ہے، ماشاءاللہ۔ اللہ برکت دے۔ کم شروع کیتا ہوا، انشاءاللہ جڑا جی تقریباً 2-3 مہینے ہوئی گئے۔ تے مرغیاں شرغیاں رکھیاں، انڈے شنڈے جڑا اساں سیالہ 600 روپیہ درجن دینے رہے آں۔ ہن گرمی تھوڑی چینج ہوئی گیا، موسم، اس نی وجہ نال اساں 500 روپیہ درجن۔ اس کاروبار جی اساں دیسی ککڑاں شروع کیتا، کتنا خرچہ ہوئی گیا تھا، کتنے پورے ہوئی گئے، کیا نظام ہے نا؟ تقریباً اساں 1.5 لاکھ روپیے نا مال آندا۔ ٹھیک ہے۔ تے او ویکسیناں شیکسیناں، ٹیکے شیکے کیتے، او تقریباً 10، 20 ہزار روپیہ لگی گیا۔ انہاں کی ویکسیناں ٹیکے لانے پڑے۔ تے اس تو بعد جناب جیڑا نی برتن برتن پانی شانی کری تے تقریباً 20، 30 ہزار روپیہ اپر ہور۔ 2 لکھ لگی گیا۔ جی ہاں، تقریباً اتنا لگی گیا۔ تے کتنے پورے ہوئے؟ جگہ شگہ انہاں نے تھوڑی سیٹنگ شیٹنگ کیتی ہے، بانس واس، یہ پیٹیاں شیٹیاں وغیرہ، یہ بورا شورا تھلا پڑا پڑا۔ یہ تھوڑا جہا خرچہ ہے۔ باقی نا، اور زیادہ کوئی خرچہ کھانے پینے نا مثال ہے، کوئی مرغی ہے، تے او مثال جیڑا نا، اسی کھانا پینا صحیح دیسو، رجی تے، او مرغی پھر انڈے دی صحیح دیسو۔ جیلے مرغیاں کی دانا پینا گھٹ بس، او مرغیاں گھٹ انڈے دیسن۔ جیلے مرغیاں ساریاں انڈے دین پیسن، او تساں اپنی پرافٹ کھانا پینا آپ خود کڈی آنسن۔ جی۔ مثال ہے، انڈے بیچی نا، تساں پھر او انہاں نا کھانا پینا نکلی جاسی، راشن پانی۔ اے کتنا ٹائم ہوئی گیا تساں رکھیا ہوا؟ اساں کی تقریباً 3 مہینے ہوئی گئے مرغیاں رکھے۔ مطلب سال گزریا تے ڈبل ہوئی جاسن؟ جی ہاں، سال گزریا تے ڈبل۔ اساں کیا کرنے پے، نالو نال انہاں نے بچے سے کڈھانے پے آں۔ اس تو بعد جیڑے نویاں نویاں پٹھیاں آئی جاسن، پٹھے آئی جاسن نویں، سمجھی گئے، اگے اگلے سالاں جی او تیار ہوئی جاسن۔ تے او پھر اساں جیڑی پرانیاں ککڑیاں ہونیاں نا، اساں پھر بیچی چھڑساں، سیل کری چھڑساں، یا کوئی تے دے سکنے آں، کیاں کہ تقریباً انہاں نی لمٹ ہے جے نویاں ساریاں ککڑیاں نا اساں آندیاں، پٹھیاں آندیاں سن۔ تے اے جناب جیڑا نا، اے تقریباً 3 سو 4 سال تک اے انڈے دے سکنیاں۔ اللہ انہاں نے کاروبار کی برکت دے۔ اے اتھا انہاں مرغیاں نا کاروبار شروع کیتا، جیڑا کسا بندے شروع نہیں کیتا ہے۔ او کوئی رکھنے نا، اگر فارمی رکھنے، اس طرح کاروبار کسے نہیں شروع کیتا ہے۔ اے تے میں نا اگر صحیح انڈے بھی دینا تو انڈیاں چ بھی کافی بہتری اچھی سکنی ہے، نظام پورا ہوئی سکنا ہے۔ بندے کی اگر ضرورت ہے انڈیاں نی، جے ایہہ تے مرغیاں رکھنا چاہنے بندے، تو ساڑے رابطہ کرو، چاہے مشیناں، چاہے ککڑیاں تھلے دیسی گھر ککڑیاں رکھیاں ہونے، تے او انڈے گھنی سکنے ساڑے کولوں، ٹھیک ہے، اساں 500 روپیہ تساں درجن دیساں، انشاءاللہ انہاں بچے نکلسن، تساں اپنی نسل کار بنائی سکنے ہو۔ ٹھیک ہے، بچے نکلن جناب، اس فیڈ باؤ، زیرو فیڈ، پھر اس تو بعد دو ترے نمبر جیڑی فیڈ جیڑی ہے، بانے رہو، ٹیکے شیکے وغیرہ کرنے رہو، تے انشاءاللہ سن گھرے مرغیاں بنی جاسن۔ اگر کوئی بندہ انٹرسٹ رکھنا تو انہاں سا رابطہ کری سکنا۔ انہاں نی دکان ہے شیر آباد بازار، اے لوکیشن تساں تکی سکنے۔ 0302 9993196۔ اس نمبر پر تساں رابطہ کری سکنے ہو۔ فل دیسی ماحول وچ اے تیار ہوئی ہے۔ کون سا بھی دے سکنے ہو؟ جی ہاں، دیسی مرغے اگر تساں کی چاہیے کھانے پینے واسطے، او بھی تساں کی لبھی سکنے ہیں۔ اساں مرغے بیچی نے وچ۔ ہر طرح کی ورائٹی موجود ہے۔ جی ہاں۔